اے جسٹ ما مزاق کتا بیتا، منی فرینڈ اتکگا بیتگا، مارا لائک کنے، مارا فالو کنے۔ شما برزا چی لکھگے کہ لیاری فارغاں ایشاں۔ سلام گروپ سنگتاں، چون ئے شما؟ وش ئے، برابر ئے، ٹینٹ ئے؟ شما حال احوالاں بدیے یار۔ لہتے روچیں یک وائسی جنکی ء شنگ انت کہ جنک گوشیت من لیاری ء گوں و من مزاکیں ویڈیو ء ٹک ٹاک ء اپلوڈ کتا و من بلوچ راج ء زاہ و بد کتا۔ یار، زاہ و بد و شر نہ انت، بلے مزاک ء ہم یک لمٹے بیت۔ تئی کہ دزگوہار اتکگ اتاں تو روم ء بنشتین ء انجوائے بکتیں، نہ کہ سوشل میڈیا لائیو ببو و کہ من مزاک کنگا اوں۔ بچا بلوچ قوم اگاں ترا گپے گوشی یا ترا کمنٹے کن، آ تئی شری ء واسطہ ترا گوشیت، نہ کہ تئی ہرابی ء واسطہ ترا بگوشیت۔ و بلوچ، بلوچیں، لیاری ء بی یا تربت ء بی یا گوادر ء بی یا دگہ جاگہ ء بی، بلوچ، بلوچ انت۔ انچو کہ ساری ء سہیم صالح و مھناز بلوچ ء مسئلہ بوتگ، سہیم صالح ء آئی ء را گپے چیزے گوشتہ، پہ آئی ء جند ء شری ء واسطہ گوشتگے، نہ کہ آئی ء ہرابی ء واسطہ۔ صحیح ہے نا؟ ستکا منی دل، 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 الے دل، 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 الے ستکا منی دل۔ دیما نہ تے۔ الے کانگی بال کے۔ اے، اے، لائک کنے ٹک ٹاک ء تو کا۔ فالا کرے، فالا۔ فالا کا، فالا۔ السلام علیکم، چون ات شما سچے؟ ہبرا اش کنتا۔ اے جو ما ویڈیو بنائینتگا، ستکا مئے دل دل، اے ویڈیو تکا چے کرابی کمو منا بگوشے۔ جو شما سجے نوشت چپورتاں، بلوچانی نام بدنام کتا، اے فلان فلان۔ اے جسٹ ما مزاق کتا بیتا، منی فرینڈ اتکگا بیتگا، مارا لائک کنے، مارا فالو کنے۔ شما برزا چی لکھگے کہ لیاری فارغاں ایشاں۔ شما لیاری ء چے سمجھتا زنا؟ لیاری مردم انچو فارغ آں؟ لیاری واجہانی کرا ایک ٹیم نی کہ شمے گونا ہبر بکنے، شمارا کمنٹس بکنا۔ کسی بھی باریگا کوئی چیزے لکھگا چے بھی پہلا مردم بسوچی، صحیح ہے نا؟ بیڈ کمنٹ والا ویسے بھی کسا پسند نیا۔ پہلا وتی گریبانا بچارے کہ شما چی ہے۔ Thank you.